أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنى كېلىپ توختاپ قالغان ئۆزىدىن داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز ئىنشاللا. ئۇ بولسىمۇ شيء من الأشياء ليس كمثله يعلو عن الإدراك بالأذهان دېگەن مۇشۇ پەيتكە توختاپ قالغانتۇق. مۇشۇنى داۋام قىلىمىز. يەنى شيء من الأشياء ليس كمثله دېگەن ليس كمثله شيء من الأشياء دېمەكچى-دە. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئوخشىغا ئوخشاش شەيئىلەردىن بىردە بىر نەرسە يوق. شەيئۇن، يەنى نەكىرە كەلتۈرۈشى تەقلىلنى پايدا بېرىدۇ-دە. تەقلىل بىر نەرسىنىڭ نەكىرە كەلتۈرگەنلىكىمىزنى بىر ئازلىقنى ئۇقتۇرىدۇ. ورضوان من الله أكبر دېگەندەك بالاغەتتىن كېلىدۇ، ئەنە. ئاللاھتىن ئازغىنا بىر نەرسە رازى بولغانلىقىمىز بەك چوڭ ئىش دېگەندەك. ورضوان من الله أكبر دېگىنىمىزدە رىضۋان نەكىرە بولۇپ كەلدى. ئاشۇنىڭ ئۆزىمۇ ئازغىنا رازى بولغانلىق. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن ئازغىنا، بۇ ئازغانلىق، ئازغىنا دېگەن گەپ نەدىن كەلدىڭىز دېسە، ئاشۇ رىضۋانۇن دېگەن كەلىمىنىڭ نەكىرە بولغانلىقىدىن. مايانىڭ ئۆزىمۇ شەيئۇن نەكىرە بولۇپ كەلدى. شەيئىلەردىن ھېلىقى يوغان نەرسە ئەمەس، كىچىككىنە بىر نەرسىمۇ ئوخشىشى يوق، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا يوق. ئاللانىڭ ئوخشاش شەيئىلەرنىڭ قاتارىدىن كىچىككىنە بىر نەرسىمۇ ئوخشىمايدۇ. ئۇ چوڭلىرىغا ئەسلامۇ ئوخشىمايدۇ، كىچىككىنە بىر نەرسىمۇ ئوخشىمايدۇ. يعلو عن الإدراك بالأذهان. ئۈستۈن بولىدۇ-دە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. نېمىدىن؟ ئۇنىڭ زېھىنلەر بىلەن بىلىشتىن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى نېمىسىنىچۇ؟ زاتىنى، ئۇنى بىلگىلى بولمايدۇ زېھنىمىز بىلەن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۆزى بارمۇ؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ زاتىدا نېمە قىلماي، ھېلىقى سۈپىتىدە شۇنى تەپەككۇر قىلىڭلار، زاتىنى ئەمەس، سۈپىتىنى دېگەندەك. ئۈستۈن بولىدۇ ئىنساننىڭكى ئىلمىي ئىدراك قۇۋۋەت، ھېلىقى زېھىندىكى ئىلمىي ئىدراك قۇۋۋىتىدىنچۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ زاتى ئۈستۈن بولىدۇ دەيدۇ. خوش، شۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەمدى بۇ يەردە، دېمەك، بۇ زات پۈتۈن مەخلۇقاتلارنى ئۆزىنىڭ ياراتقانلىقى، ئۆزىنىڭكى پۈتۈن ئەرز ئەياللاردىن ئۈستۈن ئىكەنلىكى ۋە بۇنى ئىنسانلار زېھىن بىلەن ئىدراك قىلالمايدىغانلىقى ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭچۇ ھېچقانداق بىر نەرسە ئوخشىمايدىغانلىقى دېگەندىن ئىبارەت بۇ يۇقىرىدىكى بۇ چۈشەنچىلەرنى بەردى. ئەمدى بۇ مەخلۇقاتلارنى يارىتىپ، ئاش پېتى، ئۇنى ھەي سىزنىڭ يەيدىغىنىڭىز ماۋۇ، يېمەيدىغىنىڭىز ماۋۇ، ماڭىدىغان يولىڭىز ماۋۇ، ماڭمايدىغىنىڭىز ئاۋۇ دەپ، بۇنى بىر رەھبەرلىك بىر قىلىدىغان بىر شەخسنى ئەۋەتمەي، بۇنى ياراتتىم سېنى، ئەمدى قالغىنىنى ھەم ئۆزەڭ بىر ئىش قىلىۋال دەپ قويۇپ قويدىمۇ؟ ياق. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنساننى ۋە پۈتۈن مەخلۇقاتلارنى، جۈملىدىن ئىنسانلارنى يارىتىپ بولۇپ، پەيغەمبەر ئەۋەتتى دەيدۇ. قد أرسل الرسل الكرام إلى الورى. يارىتىپ بولۇپ شۇنداق تاشلىۋاتقىنى يوق. چوقۇم ئەۋەتتى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئېسىل پەيغەمبەرلەرنىچۇ ئىنسانلارغا ئەۋەتتى. من فضله دەيدۇ. ئۆز فازلىدىن. ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھېلىقى بۇنى ياراتقاندىن كېيىن ئەمدى ئەۋەتىش ۋاجىپ بولۇپ قېلىپ بۇ پەيغەمبەرلەرنى. پەقەت زادى ئەۋەتمىسە بولمايدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزى ياراتقاندىن كېيىن. ھەم ئۆزىمۇ پەيغەمبەر ئەۋەتىش قەتئىي ۋاجىپ ياكى پەرز دېگەن بۇ قەبىلدىن ئەمەس، بەلكىم ئۆز پازلىدىن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنسانلارغا رەھمى قىلىپ، كۆيۈنۈپ، ئۆز پەزلىدىن قانداق قىلدى؟ ئىنسانلارغا بۇ ئېسىل پەيغەمبەرلەرنى، ئېسىل ئەلچىلەرنى ئەۋەتتى دەيدۇ. بمجرد الإحسان، پەقەتلا ئېھسان، مۇجەررەد ئېھسان بىلەن، مۇجەررەدىچۇ ئېھسان قىلىش بىلەن، ياخشىلىق قىلىش بىلەن. ئېھسان دېگەننىڭ ئۆزىنى ھەدىستە مانا بايان قىلىدۇ. أن تعبد الله كأنك تراه، فإن لم، أن تعبد الله نېمە؟ كأنك تراه، فإن لم تكن تراه فإنه يراك دەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىغا ھېلىقى دىھيەتۇل كەلبنىڭ دېگەن ساھابىنىڭ سۈرىتىدە جىبرىئىل ئەلەيھىسسالام كەلگەن چاغدا دەسلەپكى سوئالدا، مەسىلەن، تۆت سوئالنى سورايدۇ. باشقىلارغا ئۆگىتىپ، ساھابە كىراملارغا ئۆگىتىش مەقسەتتە. ئىسلام دېگەن نېمە دېگەندە ئۇندا جاۋاب بېرىدۇ. ئىمان دېگەن نېمە دېسە ئۇنى جاۋاب بېرىدۇ. ئېھسان دېگەن نېمە؟ ئېھساندىن جاۋاب بېرىدۇ ئەنە. أن تعبد الله كأنك تراه، فإن لم تكن تراه فإنه يراك دەپ. خۇددى ئاللاھنى كۆرگەندەك سەن نېمە قىلىشىڭ كېرەك؟ ئاللاغا ئىبادەت قىلىشىڭ كېرەك. ئىبادەت قىلسەن. ئەگەر ئۇ ئاللاھنى سەن كۆرمىسەڭ، كۆرەلمىسەڭ، ئاللاھ سېنى كۆرىدۇ. ئېھسان دېگەن مۇشۇ دەپ. ئاندىن كېيىن تۆتىنچى رەتتە قىيامەت دەپتى. ئۇنى ما المسؤول أعلم من السائل دەپ. سورالغان كىشى، مەن سەندىن بەك بىلمەيمەن، سەن ماڭا قارىغاندا ئوبدان بىلىسەن دېگەندەك جاۋاب بەرگەن. پەقەت ئۇنىڭ ئالامىتىنى جاۋاب بەرگەن. ئېھسان دېگەن مۇشۇ، مۇجەررەد ئېھسان. ئۇنىڭغا ئۆزىنىڭكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شۇ ئىنسانلارغا ياخشىلىق قىلىپ، ئۆزىنىڭ پەزلى ئېھسانىدىن ئىنسانلارغىچۇ بۇ پەيغەمبەر ئەۋەتتى. ھەرگىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا پەرز ياكى ۋاجىپ بولۇپ قېلىپ، بۇ پەيغەمبەر ئەۋەتىش قەتئىي زۆرۈر بولۇپ قېلىپ، ئاللا تائالا مەجبۇرەن مۇنداق ئەۋەتىپ قالغان يېرى يوق. ئۆزىنىڭ پەزلى كەرىمىدىن ئەۋەتتى پەيغەمبەرلەرنى دەيدۇ. نېمە بىلەن؟ بالمعجزات الواضحات لصدقهم هادين للتوحيد بالإعلان. نۇرغۇن مۆجىزىلەر بىلەن ئەۋەتتى دەيدۇ. كى الواضحات، ئاشكارا، روشەن. ئۇ پەيغەمبەرلەرنىچۇ تەستىقلاش ئۈچۈن، راست، نېمە قىلىش ئۈچۈن، تەستىقلاش ئۈچۈن ئاشكارا مۆجىزىلەرنى ئەۋەتتى. ھەرگىز، مەن پەيغەمبەر، ئاللاھنىڭ ئەلچىسى، ماڭا ئەگىشىڭلار، ماڭا ئىتائەت قىلىڭلار، ماڭا ئىتائەت قىلىڭلار، ئاللاغا ئىتائەت قىلغانلىق بولۇرسىلەر. ئۇ دۇنيادا جەننەتتىن ئىبارەت بۇ، سىلىنىڭ بۇ ماقامىڭلارغا، بۇ ئورنۇڭلارغا، يەنى دېمەك، ئۆز مەقسىتىڭلارغا يېتىسىلەر دەپ مۇنداق دەپ قويمىدى. پەقەت مۆجىزاتلار بىلەن، قۇرئانى كەرىملەر بىلەن. نۇرغۇن مۇنداق نېمە بار. مەسىلەن، دەلائىل ئافاقىيە ۋە دەلائىل ئەنپۇسىيە. نۇرغۇن نېمىلەر بار، دەلىللەر بىلەن. مەسىلەن، ئىنساننىڭكى ئورگانىزم قۇرۇلمىسىدىكى ئاجايىپ يارىتىلىش ۋە تاشقى دۇنيا، ئالەم ئەتراپىدىكى ھەر خىل رەڭگارەڭ، ھەر خىل چوڭ-كىچىك، ھەر خىل تۈردىكى كائىنات، مەۋجۇداتلار بىلەن، مەسىلەن، ھەر خىل مۆجىزە خاراكتېرلىك كارامەتلەر، مۆجىزىلەر بىلەن باشقىلار ئۇنى كەلتۈرۈشتىن ئاجىز كېلىدىغان مۇشۇنداق مۆجىزاتلار بىلەن ئەۋەتتى. ئۇنىڭ بىرسى، مەسىلەن، قۇرئانى كەرىم. هادين للتوحيد بالإعلان. باشلىغان ھالەتتە، تەۋھىدكە باشلىغان ھالەتتە ئاشۇ پەيغەمبەرلەر، پەقەت رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەمەس، پۈتۈن پەيغەمبەرلەرنى ئەۋەتتى. الرسل دەپ جەمئىي كەلتۈردى دېمەيدۇ. أرسل رسل. رۇسۇل، رەسۇل مۇپرەت، رۇسۇل جەمئىسى. باشلىغان ھالەتتە ئاي پەيغەمبەرلەر ئۇ ئىنسانلارنى نېمىگە؟ تەۋھىدكە ئوچۇق ئاشكارا باشلىغان ھالدا دەيدۇ. خوش. وبيان حكم الحق بالتبشير والإنذار بالفردوس والنيران. ۋە ھەقنىڭ ھۆكمىنىچۇ بايان قىلىش بىلەن، بايانى بولسا كېرەك ماۋۇ. بالإعلانغا بولغان بولۇپ، ئانىڭدا بەلكىم پىش قويۇلۇپ قاپتۇ. بەلكىم بۇ مۇبەرمىجە كومپيۇتېردىكى سەھۋەنلىك بولسا كېرەك. ھەقنىڭ ھۆكمىنى بايان قىلىش بىلەن، بالتبشير، جەننەتتىن ئىبارەت، مۇشۇ ئىنسانلار جەننەت دەپ بولغۇچە ئەسلى لۇغەتتە باغ دېگەن گەپ. بۇ ئەمدى بۇ ئىستىلاھتىكى مۇسۇلمانلارنىڭكى چۈشەنچىسىدىكى جەننەت دېگەن گەپ. شۇ كۆڭۈل ئارزۇسىغا لايىق بىر راھەت ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شۇ يەرگە نېسىپ قىلغان بولسا، مۇشۇ كۆڭۈل ئارزۇسىغا لايىق راھەت بولغان جەننەت بىلەن خۇش خەۋەر بېرىش بىلەن، ھەقنىڭ ھۆكمىنى بايان قىلىش بىلەن قانداق قىلدى؟ تەۋھىدكە چاقىردى، تەۋھىدكە يېتەكلىدى ئۇ پەيغەمبەرلەر. بالتبشير، جەننەت بىلەن خۇش خەۋەر بېرىش بىلەن، والإنذار، ۋە ئاگاھلاندۇرۇش بىلەن، ھەي ئىنسان ۋە جىن، ئىككىڭلار، ئەقىل ھوشۇڭنى يىغىڭلار، ئەقلىڭلار كاللاڭدا بولسۇن. ھەق ھەق بويىچە، ناھەق ناھەق بويىچە بولسۇن. ھەقتىن ئادىشىپ كەتمەڭلار، ناھەقتىن ئۇزاق بولۇڭلار. بولماي قېلىپ قالسا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ دۇنيادا سىلىنىچۇ جەھەننەمنىڭ ئوت ئازابىدىن ئىبارەت بۇ ئەلەملىك، دەردناك ئازاب بىلەن، جەھەننەم بىلەن باستۇرىدۇ. بۇنىڭدىن دىققەت قىلىڭلار، بۇنىڭدىن ئۇزاق بولۇڭلار دەپ، والإنذار من، ئاگاھلاندۇرۇش بىلەن، جەننەت پىردەۋس بىلەن خۇش خەۋەر بېرىش بىلەن، نىران، دەزەخ بىلەنچۇ ئاگاھلاندۇرۇش بىلەن، ھەقنىڭ ھۆكمىنى بايان قىلىش بىلەن، بۇ ئىنسانلارنى تەۋھىدقا يېتەكلىگەن ھالدا بۇ پەيغەمبەرلەرنى، ئېسىل پەيغەمبەرلەرنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆز پەزلى كەرىمىدىن، ئېھسانىدىن ئەۋەتتى دەيدۇ. بذلوا لتبليغ الشرائع جهدهم ونهوا عن الأصنام والأوثان. تىرىشچانلىق كۆرسەتتى بۇ پەيغەمبەرلەر شەرىئەتلەرنى يەتكۈزۈش ئۈچۈن ئۆزىنىڭ جۇھدەھۇم، ئۆزىنىڭ بار تاقەت ئېنېرگىيەسىنىڭ ھەممىنى لەيلەن ۋە ناھارا، ئەلەنەن ۋە جەھارا، ماينداق كېچە ۋە كۈندۈز، ئاشكارا، مەخپىي، توختىماي مۇشۇنداق تىرىشچانلىق قىلدى. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مىسالغا ئالساق، 23 يىل ھاياتىدا پەيغەمبەر ئەۋەتىلگەن ۋاقىت شۇ ئەمدى پەيغەمبەر بولغان ۋاقىت. بۇ نېمە؟ نۇبۇۋۋەتتىن يىلى. ئۇنىڭدىن بۇرۇن، مەسىلەن، نۇبۇۋۋەتتىن ئىلگەركى ھاياتىنى دېسەكمۇ، شۇنداق مەككىدىكى ھاياتىنى دېسەك، مەسىلەن، نۇرغۇن خاپىلىقلارنى تارتىپ، ئۇنى دېمىسەكمۇ، ھەممەيلەنگە ئايانەن ۋە بايانەن ئېنىق نەقەدەر تىرىشچانلىق كۆرسەتكەنلىكى. نۇھ ئەلەيھىسسالام دېسەك، ئەڭ، نېمە دېسەك، 950 يىل، مۇشۇ نېمىدە، تەبلىغۇل، نېمىنى، شەرىئەتنى يەتكۈزۈش ئۈچۈن تىرىشچانلىق كۆرسەتكەنلىكى. 950 يىل. ناھايىتى شۇ دەۋر مۇسۇلمان بولغانلار، 80 نەچچە ئادەم مۇسۇلمان بولغان دېيىلىدۇ. دېمەك، مۇشۇلار شۇنداق تىرىشچانلىق كۆرسەتكەنلىكى. تىرىشچانلىق كۆرسەتتى، تىرىشچانلىقىنى بېغىشلىدى ئۇلار شەرىئەتنى يەتكۈزۈش ئۈچۈن ئۆزىنىڭ تىرىشچانلىقىنىڭ ھەممىسىنى. ۋە چەكلىدى ئۇلار سانەملەردىن. سانەم، ئەسلى سۇلب، ساماد، بىر نەرسىنىڭ لۇغەتتە ساد بىلەن مۇنداق قۇرۇلغان بىر كەلىمە بولۇپ قاپ قالسا، بىر كەلىمە بولۇپ، ئۇ ھېلىقى ئەۋۋەلقى ھەرپ بولامدۇ، ساد كەلگەن مۇنداق ھەرپ بولۇپ قاپ قالسا، ناھايىتى قاتتىق، چىڭ دېگەن مەنانى ئۇقتۇرىدىكەن. مەسىلەن، سۇلبۇ دەيدۇ، قاتتىق. تۆمۈر ۋە ئۇنىڭدىن باشقا قانداق تۆمۈر نېمىنى سۇلب دەيمىز-دە، مەسىلەن، قاتتىق. يەنىڭ قاتتىق بولۇپ كەتكەنمۇ، ئۇ ناھايىتى سالابەتلىك بىر ئادەم، سالابەتلىك ئادەمكەن دېگەندەك. ئەمما يەردە سانام دېيىشى، مەسىلەن، تاشتىن، تۇشتىن، تۆمۈردىن مانداق ياسالغان بىر بۇتلاركەن-دە بۇ. ئەۋسان دېگەنلىكنىڭ ئۆزى ئۇنىڭدىن سەل يۇمشاقراق، مانداقراق، قاتتىق نەرسە ئەمەس، تاش، تۇش، تۆمۈر، مانداق ئەمەس، بۇندىن سەل يۇمشاقراق ياسالغان. دېمەك، ئاممەتەن بۇ لات، مانات، ئۇززا، سانام، ئەۋسانلاردىنچۇ، بۇنىڭدىن، بۇنىڭغا چوقۇنۇشتىن، بۇنىڭدىن توستى بۇلار. بۇ شىرك ئەقىدىسىدىن بۇلارنى ئازاد قىلدى. توستى بۇ پەيغەمبەرلەر ساناملاردىن ۋە ئەۋسانلاردىن. وهم البدور تكاملوا في عصمة الله العزيز الحافظ المنان. ئۇ پەيغەمبەرلەر بولسا ئەل بۇدۇر، بەدرنىڭ جەمئىسىدە 14 كۈنلۈك ئايلار ئۇلار. كېچىلەردىكى قاپقاراڭغۇ كېچىدىكى پارقىراپ تۇرغان، پۈتۈن تاڭ قاراڭغۇسىنى يورۇتۇۋاتقان 14 كۈنلۈك ئايلار دەيدۇ. تكاملوا في عصمة الله. ئۇلار مۇكەممەل بولغانلار بۇلار. مۇكەممەل ئىنسانلار، ماشائاللا، ئاللاھنىڭكى ھىمايىسى ئىچىدە. ئىسمە، قوغدىشى ئاستىدا. والله يعصمك من الناس دەپ بىر ئايەت بار، يەنى ئىسمە، قوغدىغان. يا أيها الرسول بلغ ما، يا أيها الرسول بلغ ما، يا أيها الرسول بلغ ما أنزل إليك من ربك فإن لم تفعله فما بلغت رسالته والله يعصمك من الناس دېگەندە، مانا والله يعصمك. ئىسمە، قوغدىغان، مەنىدە ئاللا سېنى قوغدايدۇ دېگەندەك. بۇلار بەدرلەردۇر. مۇكەممەل بولغانتى بۇلار ئاللاھنىڭ ھىمايىسى ئىچىدە. كى ئەزىز، ھەممىدىن ئۈستۈن، ھەممىدىن كاتتا ئاللا، ئاسرىغۇچى ھەم مەننان، ئېھسان قىلغۇچى، مىننەتدارلىق قىلغۇچى، ئېھسان قىلغۇچى. مۇنداق زاتنىڭ ھىمايىسىدە ئۆسۈپ يېتىلىپ مۇكەممەل بولغان بۇ ئائىلە بولىدۇ، تولۇن ئائىلە. خوش. بدء النبوة. بدء النبوة من أبينا آدم، ختمت بطه من بني عدنان. ئەم بۇ پەيغەمبەرلەرنىڭ باشلىنىشى بوۋىمىز ئادەم ئەلەيھىسسالامنىڭ زامانىدىن تارتىپ دەيدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنسانلارنى يارىتىپ، ھەرگىز پەيغەمبەرسىز بوش تاشلاپ قويغان ئەمەس. بىر يېتەكچى رەھبەرسىز لاغايلاپ يۈرۈپ قالىدىغان دەرىجىدە، ھەقتىن ئادىشىپ كېتىدىغان دەرىجىدە مۇنداق ئىنسانلارنى يارىتىپ، بىر يېتەكچى، بىر يولباشچى رەھبەرسىز يارىتىپ تاشلاپ قويغان ئەمەس. بەلكىم ئۇ يولباشچىنى ئەۋەتىش بىلەن بىللە، ئۇ يولباشچىنىڭ خەرىتىسىنى ھەم بىلىپ بەرگەندە، شۇنى چۈشەندۈرۈپ بايان قىلىپ بېرىش ئۈچۈن. پەيغەمبەرلەرنىڭ باشلىنىشى بىزنىڭ بوۋىمىز ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ مۇشۇنداق پەيغەمبەر، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پەيغەمبەر ئەۋەتكەن دېمەكچىدە. ھەرگىز بىرەر توپلۇم، بىرەر قەۋم، جامائەت پەيغەمبەرسىز قېلىپ قالغان يوق. ختمت بطه من بني عدنان. بۇ ئادەم ئەلەيھىسسالامدىن باشلانغان بولسا، بۇ پەيغەمبەر ئەۋەتىش تاماملانغان، بۇ پەيغەمبەرنىڭكى باشلىنىشىنى تاھا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن. يەنى دېمەك، تاھا بۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىسمى. تاھا بىلەن كېيىن رەسۇلۇللا بىلەن خاتىمە بەرگەن، رەسۇلۇللا بىلەن تۈگىگەن پەيغەمبەر ئەۋەتىلگەن ئىشلار. ئۇ رەسۇلۇللا بولسا ئەدنان نېمىسىدىن، بەنى ئەدناندىن. ئەدنان رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭكى 21- بوۋىسىنىڭكى ئىسمى. ھەم بۇ رەسۇلۇللانىڭ شۇ ئەدنانغا تۇتۇشتا 21- بوۋىسى ئىكەن. بۇنىڭدا ھېچقانداق نەسەب جەھەتلەردە شەك-شۈبھە يوق. ئۇنىڭدىن 21- نەسلى ئەدناننىڭ ئۇ تەرىپىدە بىراز نېمە بولغان بولسىمۇ، ئىشەنچلىك بولمىغان بولسىمۇ، ما ئەدنان كەلگۈچىلىك ئارىلىقتا ھېچقانداق بىر شەك-شۈبھە يوق. رەسۇلۇللانىڭ بوۋىلىرىنىڭ بىرسى. يەنى بۇ ئەرەبلەرنىڭكى ھېلىقى چوڭ ئىككى قەبىلىنىڭ بىرسى بۇ ئەدنان دېگەنلىكنى. پۈتۈن ئەرەبلەر ئىككى قەبىلىگە نېمە قىلغان بولۇپ، ئەدنانىيە ۋە قەھتانىيە دەپ. قەھتانىيە مۇشۇ يەمەن، مۇشۇ جەنۇب تەرىپىنى، سالتانات ئوممان ھازىرقى، شۇ يانراق، شۇ تەرەپكە جايلاشقانلار. قەھتانىيە. ئەدنانىيە ماۋۇ شىمال تەرەپلىرى ئاساسەن. ھىجاز ۋە بۇنىڭدىن باشقا ھازىرقى بەھرەين ۋە ھاكازا دېگەنلەك مەسىلەن. قد أنزل المولى إليهم كتبا فيها لكل شيء من تبيان. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇنىڭدا پەيغەمبەرنى شۇنداقلىقلا قۇرۇق قول ئەۋەتمىدى. بىر ھىدايەت رەھبىرىنى بىللە يوللاپ بەردى. بىر ھادى بار، يول كۆرسەتكۈچى بار. ھەق ناھەقنى چۈشەندۈرۈپ بولغۇچى، ما يول بىلەن ماڭسىڭىز ئۇدۇل جەننەتكە كىرىسىز، مانا بىلەن ماڭسىڭىز دوزاخقا كېتىپ قاپ قالىسىز، چۈشۈپ كېتىسىز دوزاخقا دېگەن ئوخشاش. بۇ پەيغەمبەرنى ئەۋەتتى. شۇنىڭ بىلەن بىللە، بۇ ھىدايەت رەھبىرى بىلەن بىللە، بۇ ھىدايەتنىڭ قوللانمىسى بولغان كىتابنى بىللە چۈشۈردى دەيدۇ. ھەرگىز، بۇ پەيغەمبەرلەرنى شۇنداقلا قۇرۇق قول قويغان يوق. چوقۇم چۈشۈردى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، مەۋلا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ پەيغەمبەرلەرگە كىتابلارنى، قۇرئان كەرىمدىن ئىبارەت، ئىنجىل، تەۋرات، زەبۇر، داۋۇت ئەلەيھىسسالام چۈشۈرگەن. ئۇنىڭدىن باشقا سۇھۇپ، ئىبراھىم ئەلەيھىسسالام ۋە مۇسا ئەلەيھىسسالام تەۋرات چۈشۈشتىن بۇرۇنقى، ئۇلارغا بىر نەچچە ۋاراقلا چۈشكەندە ئىبراھىم ئەلەيھىسسالام، مۇسا ئەلەيھىسسالامغا. قانداقكى، نەدە كېلىدۇ؟ سەببىھ ئىسمە رەببىكەل ئەئلا دېمۇ، سۇھۇپى ئىبراھىمە ۋە مۇسا دېگەندەك. مەسىلەن، ئۇلارغا ئۇ نېمە، ئۇ سۇھۇپلار، مەسىلەن، ھەرگىز دېمەك، بۇ ھىدايەت رەھبەرلىرىنى بۇ قوللانمىسىز، بۇ كىتابسىز مۇنداق يوللاپ بەرگەن ئەمەس. بۇ پەيغەمبەر مۇنداقلا ئەۋەتكەن ئەمەس، قۇرۇق قول ئەۋەتكەن ئەمەس. مۇشۇ كىتاب بىلەن بىللە ئەۋەتكەن. شۇ چوقۇم چۈشىدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، مەۋلا جەللە ۋە ئەلا ئۇ ئىنسانلارغا كىتابلارنى چۈشۈرىدۇ. ئۇ كىتابلاردىچۇ ھەر نەرسىنى بايان قىلىش بار. مىن ما يەردە زىيادە بولسا كېرەك، لىكۇللى شەيئىن تىبيانۇن. ھەر نەرسىنىچۇ روشەنلەشتۈرۈش بار. ھەر نەرسىنىڭكى، ياخشى يامان، توغرا ناتوغرا، ھەق زۇلۇم، مەسىلەن، ھەممىسى بار. ھېچ كەم، بۇنىڭدىن بىر كەم بىر نەرسە يوق. ئۇرۇش ھالەتتە مۇنداق بولىدۇ، سىلمە ھالەتتە مۇنداق بولىدۇ، ھەتتا شۇنىڭدىن تارتىپ، ھەتتا ئائىلە ئىچكۈچىلىرى، خوتۇندارچىلىق، ئېلىم-سېتىم، ھاكازا ھەممىسى كەم-كۈچسىز، ھەممىسى تولۇق. پۈتۈن دۇنيا ئاخىرەتنىڭ بەخت-سائادىتىنىڭكى، پۈتۈن باياناتلىرى قۇرئانى كەرىمدە مەۋجۇت. يەنى ھەممىسى ھېلىقى، ئاناڭسى ھېلىقى، ھازىر مەسىلەن، نۇرغۇن بەزى يېڭىلىق، ئۇ بۇ ئىشلار يۈز بەردى. مەسىلەن، بۇنى قۇرئان كەرىم يوقكەنغۇ دېيىش مۇمكىن. ئۇ پۈتۈن ئۇنداق نەرسىنى تارتىپ يېزىپ كەلسە، بۇ قۇرئان كەرىم بايان قىلىنىپ قالسا، قۇرئان كەرىم، نەچچە توننا كىتاب بولۇپ كېتىدۇ، بۇ ئوقۇغۇسىز بولۇپ. بۇ پەقەت لېكىنلا ئەڭ شۇنىڭ جەۋھىرىنى، قۇرئانى كەرىم ئەڭ لەپزى شۇنداق قىسقا، مەنا شۇنداق مول، مۇشۇنداق پەسىھ، بەلىغ كىتاب. ھەممىنى ئۆز قوينىغا ئالغان ياكى شۇنىڭغا مۇتابىقەتەن ئۇقتۇرغان، ساراھەتەن يا زىمنەن يا ئىشارەتەن ئۇقتۇرىدىغان، مۇشۇنداق ھەممىگە مەرجە بولالايدىغان بىر كىتاب. ئۇ كىتابلاردا ھەر نەرسە ئۈچۈنچۇ بىر روشەنلەشتۈرۈش بار، بىر بايان قىلىش بار. ئۇنىڭغا بىر جاۋاب بار. بعث النبي محمدا منهم إلى الثقلين من جن ومن إنسان. ئەۋەتتى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى، پەيغەمبەر بولغان مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئۇ پەيغەمبەرلەرنىڭ ئىچىدىن ئىنسان ۋە جىنغا، جىن ۋە ئىنستىن ئىبارەت بۇ ئىككى مەخلۇققا ئەۋەتتى. چۈنكى بۇ ئىككىسىدە ئەقىل بولغاچقا، ئەقىل تەكلىپ شۇ ئەقىلنىڭكى ماناتىدا، ئەقىلنىڭكى دائىرىسىدە ئايلىنىدۇ-دە. باشقىلار، مەسىلەن، ئۇنىڭغا قارىغاندا ئىنسان جىنغا نىسبەتەن باشقىلار ئۇنىڭغا نېمە قىلىدۇكى، ئەقىل يوق. بۇ ئىككىسى ئەقىل بولغاندىن كېيىن پۈتۈن تەكلىپ شۇ ئەقىلنىڭكى ئەتراپىدا بولىدۇ. شۇڭا ئەقىل بولمىغان مەجنۇندىن ئەھكامى شەرئىينىڭكى تەكلىپلىرى مەرپۇ. ئۇخلاپ قالغان ئادەمدىن، ئۇنىڭدىن نېمە ئېلىنمايدۇ، ئويغانغان شەكىللىقتا. مەسىلەن، مەجنۇن، ۋە ئۇ مەجنۇن، مەسىلەن، ئۇخلاپ قالغان ئادەم، يەنىچۇ كىچىك بالا. كىچىك بالا، مەسىلەن، بىر جىنايەت، ئۇ، بۇ ئۆتكۈزۈپ قالغان بولسا، يا بىر قىلىشقا تېگىشلىك ۋاجىباتلارنى ئادا قىلالماي قاپتۇ. ناماز ئوقۇيالماي قاپتۇ، يا روزا تۇتالماي قاپتۇ، ئۇنىڭ ئالاھىدە ھېساب نىسابىنى ئىنچىكىلەپ بەرمەيدۇ دېمەكچىدە. تا بالىغ بولۇپ، شۇ ئۆزىنىڭ ئەقىل رۇشتىغا يەتكەن قەدەر. چۈنكى ئۇنىڭ ئەقلى بىراز تۆۋەن بولغاچقا. دېمەك، پۈتۈن ئەھكامى شەرئىينىڭ تاكالىپلىرى مۇشۇ ئەقىلنىڭ چۆرىسىدە ئايلىنىدۇ. بۇ جىن ۋە ئىنسان بۇلاردا ئەقىل بولغاچقا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پۈتۈن ئەھكامى شەرئىينىڭكى ئاۋامىر ۋە ناۋاھىنى، ئۇنىڭچۇ بۇيرۇق ۋە چەكلىمىلەرنى مۇشۇ ئەقىلنىڭ ئەتراپىدا ئەقىل بولغان ئىنسان ۋە جىندىن ئىبارەت بۇ ئىككى سەقەلەينغا، يۈكلىگەن دەيدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پەيغەمبەر بولغان مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئۇ پەيغەمبەرلەردىن ئىككى سەقەلەينىڭكى جىن ۋە ئىنساندىن ئىبارەت ئىككى مەخلۇق قىلىپ ئەۋەتكەن دەيدۇ. خير الورى بدر الدجى نور الهدى شمس الكمال بأكمل الأديان. ماشائاللا. ئۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قانداق زاتتى؟ ئەۋەت، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پەيغەمبەر بولغان مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى، خەيرەل ۋەرا، ئەمماچۇ خەيرەل ۋەرا، ئەي مۇھەممەدەندىن ئەتفىل بايان ياكى، ئىنسانلارنىڭ ئەڭ ياخشىسى بولغان، ماشائاللا، ئۇنىڭ گېپى يوق. پۈتۈن دۇنيا ھازىر سەللەمنا دەۋاتىدۇ. ھازىر پۈتۈن دۇنيا سىياسەتچىلىرى، دىنىي ئادەملەر ئەمەس، ھەتتا دىننىڭ دۈشمەنلىرى بولغان، ئەرەب قېرىنداشلىرىمىزنىڭ دۈشمەنلىرى بولغان، باشقا، باشقا مىللەتتىكى ۋە باشقا دىن، باشقا رەڭدىكى دىن دۈشمەنلىرىمۇ تەسلىم بولۇۋاتىدۇ. نېمە دەۋاتىدۇ؟ يا لەيت، ھازىر مۇشۇ بۈگۈنكى كۈنىمىزنىڭ ئۆزىدە مۇھەممەدۇر رەسۇلۇللا، مۇھەممەد پەيغەمبەردەك بىر قائىد، بىر رەھبەر چىققان بولسا ئىدى، ۋە دۇنيادا بۈگۈنكى كۈندەك ئورۇنسىز قان تۆكۈلۈش، جەڭگى-جېدەل، تاجاۋۇزچىلىق، قىرغىنچىلىق بولمىغان بولاتتى. نېمە دېگەن دانا رەھبەر بۇ؟ نېمە دېگەن دۇنيانى 23 يىل جەريانىدا شەرقەن ۋە غەربەن شۇنداق رەتكە سېلىپ، ھەممىنى كەم-كۈچسىز تولۇقلاۋاتتى بۇ كىشى. مۇشۇنىڭ زادى ئارقىسىدا بىر كۈچ بار دېگەن شۇ يەرگە بېرىپ توختاپ قالدى-دە. نۇرغۇن ھەتتا دىنسىزلاردىن تارتىپ ئېتىراپ قىلىشىۋاتىدۇ. دېمەك، خەيرەل ۋارا، ئىنسانلارنىڭ ئەڭ ياخشىسى، بۇنىڭ گەپ كەتمەيدۇ. دۇنيا مانا بۇنىڭغا شاھىت بولۇۋاتىدۇ. ئېتىراپ قىلغانلىقىنى شاھىت بولۇۋاتىمىز. بەدرەد دۇجا، بۇ قاراڭغۇلۇقنىڭ تولۇن ئېيى، رەسۇل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ماشائاللا، ئۇنىڭ گەپ يوق. نۇرەل ھۇدا، ھىدايەت نۇرى. شەمسەل كامالى، كامالەتنىڭ، مۇكەممەللىكنىڭ كۈنى. بىئەكمەلىل ئەديانى، دىنلارنىڭ ئەڭ مۇكەممەل، ئەڭ مۇكەممەل دىنلەنكى رەسۇل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەپ كەلگەن بۇ ئىسلام دىنى ۋە پۈتۈن دىنلارنى ئۆز قوينىغا ئالغان-دە. پۈتۈن دىنلارنى ئۆز قوينىغا ئالغان. دېمەك، رەسۇلۇللاھقا ئىمان كەلتۈرگەنلىك، رەسۇلۇللاھ ئەپ كەلگەن دىنىي قوللانمىمىز بولغان قۇرئانى كەرىمگە ئىمان كەلتۈرگەنلىك، رەسۇلۇللاھدىن ئىلگەركى پەيغەمبەرلەرگە ئىمان كەلتۈرگەنلىك بولىدۇ. ۋە رەسۇلۇللاھدىن ئىلگەركى پەيغەمبەرلەرنىڭ قولىدىكى دىنىي، شۇلارنىڭ دىنىي قوللانمىلىرىغا، تەۋرات، ئىنجىل، زەبۇر، سۇھۇپ ئىسا ۋە مۇسادىن ئىبارەت، بۇنىڭغا ھەم ئىمان كەلتۈرگەنلىكىمىز بولىدۇ. دېمەك، بۇ قۇرئانى كەرىم ۋە قۇرئانى كەرىمنىڭ ساھىبى بولغان رەسۇلۇللاھ ئەلەيھىسسالام ئىلگەركى باشقا دىنلارنىڭ ھەممىنى ئۆز قوينىغا ئالغان دېمەكچى دەيدۇ. ئەگەر باشقا دىنلار، ئەمدى ھازىرچە ئۇ تەۋرات، ئىنجىل بۇرمىلىنىپ كەتتى-دە، بۇرمىلىنىپ كەتتى. شۇ ۋەجىدىن ئۇ كۇتۇبۇل مۇقەددەس، تەلمۇد، يەنىچۇ، نېمە، ئەسپار دەيدىغانلار، بۇلار بەزى خاماتلارنىڭكى قوللىرى بىلەن ئاستىن-ئۈستۈن قىلىنىپ كەتكەن. ھەم بۇ كۇتۇبۇل مۇقەددەستىكى ئەھكام، ۋەقەلىكلەر قۇرئانى كەرىمگە ئۇيغۇن بولسا، ھەممە ئۇيغۇنكەن دەيمىز. ۋاي، بۇ زادى بۇ تەۋراتنى ئېلىپتۇ ياكى زەبۇر، ئىنجىلنى ئېلىپتۇ دەپ ئۇنى قىلىشقا بولمايدۇ. ئۇيغۇن كەلسە، مانا مۇۋاپىق كېلىپتۇ دەيمىز. ئەمما ئۇ ئۆزگەرتىلمىگەن قىسمى شۇكەن دەيمىز. ئەگەر ئۆزگەرتىلىپ كەتكەن بولسا، ئۇنىڭغا ئەگە ئېلىپ قويىمىز. ئۇنىڭغىچۇ، مۇئارىزە كېلىپ قالغان، ئوخشاشمىغان بولسا، ئەمما ئۇ شۇ تەھرىپ قىلىنىپ كەتكەن يېرى مۇشۇ ئوخشايكەن دەپ، ئۇنى قىلىپ قويىمىز. دېمەك، دىنلارنىڭ ئەڭ مۇكەممەل بولغان كامالەتنىڭ كۈنىدۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، «اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا» دەپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى پۈتۈن دۇنياغا جاكارلاپ، بۈگۈنكى كۈندە سېنىڭكى دىنىڭ ئىسلامنى مۇكەممەل قىلدىم. «اليوم أكملت لكم دينكم»، سىلەر ئۈچۈن سىلەرنىڭ دىنىڭنى مۇكەممەل قىلدىم دېگەن. دېمەك، بارلىق دىنلارنىڭ ھەممىدىن مۇكەممەل، بارلىق دىنلارنى ئۆز قوينىغا ئالغان، ۋە بارلىق دىنلاردىن ياكى بارلىق كىتابلاردىن بۇ كىتاب ناھايىتى ئۈستۈن، ھەممىنى ئۆز قوينىغا ئالغان ھەم دائىرە ئىھاتىلىق، ئەتراپلىق كىتاب دېمەكچى. والمعجزات الباهرات وأفضل الكتب التي جاءت من الحنان. ۋە نېمىلەر بىلەن؟ مۆجىزىلەر بىلەنكى، ئەل باھىرات، ئەل غالىبات دېمەكچى-دە. ناھايىتى ھەممىنى پاچاقلاپ تاشلايدىغان مۆجىزىلەر بىلەن كەلگەن زات. مۆجىزاتلار بىلەن ئەۋەتتى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ پەيغەمبىرى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى بۇ سەقەلەينگە. ۋە كىتابنىڭ ئەڭ ئەپزىلى بولغان ھەننان تائالادىن كەلگەن. ھەننان تائالادىن، ناھايىتى ھەننان دېگەنچۇ، ناھايىتى ئۇنىڭغا كۆيۈنگۈچى، ئۇنى سېغىنغۇچى دېگەندەك زات. ھەنىن دەپ قويىدىغان مۇنداق بىر نەرسە ئىڭراپ، مەسىلەن، ھېلىقى بىر قوي ئۆزىنىڭكى پاخىلىنى قارىتا ناھايىتى بىر خىل، ھېلىقى بىر خىل ھەنىن، سېغىنىش بولىدۇ. پاخلانمۇ، مەسىلەن، ئانىسىغا قاراپ بىر خىل سېغىنىش بولىدۇ. بىردەم بىر تاپالماي قېلىپ قالسا، بىر-بىرسى ئارىسىدا مەرىشىپ، ھەنىن، ھەنان، ھەنىن، سېغىنىش. سېغىنغۇچى، ئۆزىنىڭ مۇئمىن مۇسۇلمان بەندىلىرىگە سېغىنىپ تۇرىدىغان، شۇلارغا ھەر دائىم سېغىنىپ تۇرىدىغان ھەننان تائالا تەرىپىدىن كەلگەن كىتابلارنىڭ ئەڭ ئەپزەل بولغان قۇرئانى كەرىم بىلەن ئەۋەتتى بۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆز پەيغەمبىرى مۇھەممەدۇن ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى بۇ سەقەلەينگە دەيدۇ، ئىنس ۋە جىنغا. فاق الجميع بخلقه وبهديه وبعلمه وكتابه الفرقان. ئۈستۈن بولدى بۇ زات. پاق، پەۋق، ئۈستۈن. پاق يەپۇقۇ ياكى تەپەۋۋەقە يەتەپەۋۋەقۇ، ئۈستۈن بولغان مەنىدە. پاق، ئۈستۈن بولدى بۇ زات. ھەممىسىدىن ئۈستۈن بولدى. بارلىق پەيغەمبەرگە ئۈستۈن بولدى. نېمە بىلەن؟ بخلقه. خۇلق، ئۆزىنىڭ گۈزەل ئەخلاقى بىلەن. إنك لعلى خلق عظيم. فستبصر ويبصرون بأيكم المفتون دېگەندەك سۈرە نۇندىكى ئايەتتە تامام بايان قىلىدۇ. ئۆزىنىڭ گۈزەل ئەخلاقى بىلەن پۈتۈن پەيغەمبەرلەرنى بېسىپ چۈشتى. پۈتۈن پەيغەمبەرلەردىن ئۈستۈن بولدى. وبهدي، ۋە ئۆزىنىڭچە رەھبەرلىك قىلىش بىلەن. ناھايىتى گۈزەل سۆزى، ناھايىتى چۈشىنىشلىك، ناھايىتى، مەسىلەن، يۇقىرى سەۋىيەلىك ئادەمگە شۇ سەۋىيەسىگە يارىشا، مالچى دېھقانلارغىمۇ شۇنىڭ سەۋىيەسىگە يارىشا، مۇنداق رەسمىي ئاشۇ ھالنىڭكى مۇقتىزايى ھالغا ئۇيغۇن ھالدا بۇ ئەھكامى شەرئىينى يەتكۈزۈپ، ھەق ناھەقنى ئېنىقلاشتۇرۇپ بېرىشتە پۈتۈن پەيغەمبەرلەردىن ھەممىسى ئۈستۈن بولدى. نېمە بىلەن؟ ئۆزىنىڭ گۈزەل ئەخلاقى بىلەن ۋە ئۆزىنىڭچۇ ھەدىسىكى، ئۆزىنىڭ رەھبەرلىك قىلىشى ۋە ئۆزىنىڭ يول كۆرسىتىشى بىلەن باشقىلارغا. ۋە ئۆزىنىڭ ئىلمى بىلەن، ئىلىم بىلەن ئۈستۈن بولدى. ۋە ئۆزىنىڭ كىتابى قۇرئانى كەرىم بىلەنكى ئەل پۇرقانى، ھەق بىلەن ناھەقنىڭ ئارىسىنى، پۇرقان، پەرەقە يەپرۇقۇ، پۇرقان، ئايرىماق دېمەكچى. نېمىنى ئايرىماق؟ ھەق بىلەن ناھەقنىڭ، ھەق باتىلنىڭ ئارىسىنى ئايرىش، ھالال ھارام ئارىسىنى ئايرىش، بولىدۇ، بولمايدۇ ئايرىش. پۇرقان، ئايرىماق. بۇنى دېمەكچى، بۇمۇ قۇرئانى كەرىمنىڭ سۈپىتى پۇرقان. ئۇ ئاللا، ئۇ نېمە بىلەن؟ ئۆزىنىڭ كىتابى بىلەنكى پۇرقان. ھەق ناھەقنىڭ ئارىسىنى ئايرىيدىغان كىتاب بىلەنكى، يەنى قۇرئان بىلەن نېمە بولدى؟ پۈتۈن پەيغەمبەرلەردىن ئالىي ۋە ئۈستۈن بولدى دەيدۇ. خوش، دەرسىمىزنىڭكى بۈگۈن مۇشۇ يەردە توختايمىز. داۋامى ئىنشاللا، ئاللا خالىسا، ئەتە داۋاملاشتۇرىمىز. بۈگۈن مۇشۇنىڭ كۇپايىلىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.